ہاں؟ ساݙی اوتلی سائیڈ۔ کمپریسر ݙسیندا پیا بھئی اے جینوئن فٹنگ آندا ہے کہ رولا ہوندا ہے۔ اے میں ختم تھیندا پیا، میں چینج کروا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت ہے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، ساݙے تے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 786۔ دوستو، ماشاءاللہ ہیں ٹائم اساں موجود ہیں سی استاد افضل صاحب دی ورکشاپ دے وچ۔ کل والی ویڈیو تساں ݙٹھا ہوسی، کل والی ویڈیو اساں ہیں جگہ تے اینڈ کیتا سے، کیونکہ ساݙا پروگرام بݨ کے ملتان ونڄݨ دا ایمرجنسی پروگرام بݨ کے، کہ کیا کم ہے او تو صرف تے چوہدری صاحب کوں پتہ ہے۔ جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کیتے، جلدی نال سبسکرائب کر گھنو، دے بعد ول کریں پئے مزیدار ویڈیو شروع۔ انہاں کنے منگدے پئے ہیں ٹائم اجازت، اجازت سئیں ول۔ اللہ حافظ۔ تے ہݨ چلدے پئے اسیں اڳاں، چوہدری صاحب ہور وی آندے پئے ہن، گݙی ٻاہنے ہیں، اوندے کنے بعد ول سدھا چلدے ہیں ملتان۔ تے اڄ دی ویڈیو بڑی زبردست تھیوݨ والی ہے۔ سر چلو ساݙے۔ اے سی ساݙے پیارے استاد ہیں سی، استاد محترم جناب شہزادے شجاع آباد دے استاد افضل میو صاحب۔ چوہدری صاحب۔ کیتا سئیں؟ او صدقے، صدقے، صدقے۔ چلو سنا۔ ماشاءاللہ اسیں ہݨ ٻاہندے پئے ہیں سی گݙی دے وچ تے شجاع آباد کوں ہیں ٹائم آہدے پئے ہیں سی۔ اللہ حافظ۔ آوݨ ݙو ساجی، آوݨ ݙو، آوݨ ݙو، آوݨ ݙو، آوݨ ݙو۔ تیری ساری 13 لکھ روپے دی۔ گاؤں کھڑو، چلو۔ جی دوستو، ہیں ٹائم پہنچ چکے ہیں اسیں دیرہ اڈا چوک، سامݨے تہاکوں دیرہ اڈا چوک نظر آندا پئے۔ اور اتھاں اساں آئے ہیں اکبر خان کار اے سی والے کنے، کیونکہ گݙی ساݙی دا اے سی ذرا ٹرپ تھی ویندے۔ ٻاہر ذرا شور ہے، میں کہ اندر ٻہہ کے نا ذرا تہاکوں تفصیل نال ݙسوں۔ سین اے بݨے دوستو، جس ٹائم اساں ملتان آندے پئے ہاسے نا، اے سی ہے نا، او ٹرپ تھی ویندا ہے۔ آف کرو، آن کرو، ول آف کرو، ول آن کرو، ول اے چلدے۔ اے سی نے اتنا ذلیل کیتا رستے جہاد کنے زیادہ، ایں وجہ کنے اساں آکھیا سی اے سی والی دکان دے اتے اور پہلے اے سی چیک کریں بھئی اے سی جیڑھا نا ٹرپ کیوں کر ویندے۔ کمپریسر ݙسیندا پیا بھئی اے جینوئن فٹنگ آندا ہے کہ رولا ہوندا ہے۔ اے میں ختم تھیندا پیا، میں چینج کروا کے۔ اے تے اٹیک تھی ڳیا اور بندہ مر ویسی اور نواں بندہ تازہ کرو۔ ادھر پہ آگے کمپریسر جیڑھا ہے نا، اے چینج کراؤ، کنڈنسر ہی چینج کراؤ۔ اے نویں ماڈل دے وچ ٹینشن نہ ہوسی جو تے وی کابل کھلے تاں میں اتھاں کچرا آندا پیا ہوسی، ول کمپریسر چینج تھیسی، نہ آندا پیا ہوسی کمپریسر۔ پچھاں ساجی آوݨ ݙو پچھاں۔ آوݨ ݙو، آوݨ ݙو۔ ہاں؟ ساݙی اوتلی سائیڈ۔ اکمل ادھر آ یار توں۔ سین اے دوستو، اسیں ہیں ٹائم پہنچ چکے ہیں سئیں محراب ہوٹل۔ کھانا کھانے ہیں۔ سین اے بݨے کہ جس ٹائم اساں دیرہ اڈا چوک تے پہنچے ہیں، اے سی چیک کروائے سے انہاں کہ تقریباً لڳسن 3 توں 4 گھنٹے بعد تہاݙا اے سی ونڄ تے بݨسی۔ کوئی اندر the fault ہی ہے کہ اساں آ ڳئے ہیں کھانا کھاوݨ واسطے، کیونکہ استاد افضل میو صاحب انہاں ساکوں کھویندے پئے اڄ کھانا۔ ٻہو، ٻہو ساجی، ٻہو۔ سین اے دوستو، ماشاءاللہ کھانا وغیرہ کھا گھدے، ہݨ ویندے پئے اسیں گھر دو۔ ماشاءاللہ سی بڑا ہی وی آئی پی ماحول ہے اتھاں محراب ہوٹل۔ Welcome back viewers, تے نالے گڈ مارننگ we نال، کیونکہ اے جیڑھی ویڈیو میں سویرے بݨیندا پیاں، راتی اساں تقریباً 12، 1 وڄے گھر پہنچے ہیں۔ کافی دیر تھی ڳئی ہے، کافی لیٹ تھی ڳیا سے، کیونکہ اساں شجاع آباد وی کافی دیر تک رک کے رہ ڳئے ہیں۔ اتھاں استاد افضل میو صاحب، اتھاں انہاں کوں کم ہئی۔ استاد افضل میو صاحب دی مہربانی، انہاں دے طرفوں سی کھانا ہئی تے پارٹی ہئی وی آئی پی۔ انہاں دے کوئی ݙو چار دوست ٻئے وی آئے ودے ہن، جیڑھے جلال پور پیر والا توں اور شجاع آباد توں تعلق رکھدے ہن۔ تاں وی آئی پی ماحول ہئی ماشاءاللہ۔ محراب ہوٹل تہاکوں پتہ ہے کہ ساݙے جنوبی پنجاب دے ملتان دے وچ بہت ہی مشہور ہوٹل ہے۔ اور ماشاءاللہ وی آئی پی کھانا ہوندے اتھاں، تاں بڑا کافی انجوائے کیتے سے، کافی مزہ ہے۔ سب دوست احباب ماشاءاللہ سارے خوش ہن کہ استاد افضل میو صاحب دے طرفوں کھانا ہا، تاں کافی وی آئی پی ماحول بݨے۔ تاں استاد افضل میو صاحب، اگر تساں ساݙی ویڈیو کوں ݙیہدے ٻیٹھے ہو تاں لو you ہو ڳیا جناب، بڑی مہربانی، کمال محبتاں جناب۔ تے امید کریندے ہیں تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن نال تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو نال سب تک اللہ حافظ۔